د یسرب نه جوړ ښایسته ښکلي نصیب کې بس پینا ګرم فریاد درته کونا بس پینا ګرم مبارک ودا څخه کس پینا ګروا دا شیخ دا سه خدایا بس پینا ګرم فریاد درته کونا اے فرشتو نور سوختا خدایا استاد دیدن وختو استاد دیدار جنت کی دیدار خداوندی وختو خا ولی زما تجلی لدل یا رب العالمین یؤمنون بالغیب دار دی صفات خا اے فرشتو دوا رسی گئی در سالپور دتا خانی دا مسجد نچدا مجمع پاسی خالی ہاتھ اور خالی جولی نہیں اٹھے گا اس مجمع کا ایک ایک فرد جب مجمع سے اٹھے گا مسلمانوں سنو جولی پر کے اپنے گھر کی طرف جائے گا زمان رحمت کا بجولے ڈکے پلکو طرف دوڑی او دیلور کے قومو مغفورا لکم پاس سیدنا مجلس خلق جکل پورتا زی نو تسحان